السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، اڄ میں ترے ݙیہاڑاں بعد تہاݙی خدمت وچ حاضر تھیندا پیاں۔ تے میں اے ترے ݙیہاڑے ویڈیو کیوں نہیں بݨائی؟ یقین کرو کہ دل ہی نہیں آہدا ویڈیو بݨاوݨ۔ ہݨ جیڑھی پچھلی میں ویڈیو بݨائی ہے، جیڑھا میانوالی دے وچ ہک نوجوان عابد ارائیں اپݨے دوست دا بدلہ گھنݨ واسطے ݙو قتل کیتے۔ اس ویڈیو دے اتے ہک دوست کمنٹ کیتا ہے، اس دی بڑی تکلیف تھئی ہے۔ اس دوست کمنٹ کیتا ہے، اس آکھے، چاچا، تیکوں سوائے شیطانگی دے ٻیا کوئی کم کائنی۔ یار، اس کمنٹ توں میکوں بڑی تکلیف تھئی کہ میں آکھیا، یار بھئی، میں تاں کوئی ایسی ویڈیو نہیں بݨائی جیندے وچ میں کوئی شیطانگی والا کم کیتا ہووے۔ جیڑھے دوست بھرا میݙی ویڈیوز ݙیہدن، میݙا چینل ݙیہدن، انہاں کوں پتہ ہے کہ میں کݙاں کہیں معاملے کوں دے وچ بھا بھڑکاوݨ دی کوشش نہیں کیتی۔ حتی الوسع میݙی ایہا کوشش ہوندی ہے کہ میں معاشرے دے وچ جیڑھے جرائم تھیندے پئن، غلط کم تھیندے پئن، میں انہاں کوں ہائی لائٹ کراں۔ دوستو، میں اس بھائی دے کمنٹ توں حیران رہیا۔ میں ترے ݙیہاڑے اپݨی ساری ویڈیوز ݙٹھی، کوئی ویڈیو میکوں ایسی نہیں ملی کہ جیندے وچ میں کوئی غلط ڳالھ کیتی ہووے۔ دوستو، میں اڄ تئیں کہیں دی دل آزاری نہیں کیتی ویڈیو دے وچ۔ میں اڄ تک کہیں نال بدتمیزی نہیں کیتی ویڈیو دے وچ۔ ہݨ میں جیڑھے معاشرے دیاں برائیاں ہن، اگر میں انہاں کوں ہائی لائٹ کرینداں تاں کیا اے شیطانگی ہے؟ اے ہݨ جام پور دے وچ گائیاں والے چوک دے اتے رات 8 وڄے the time, دکاناں کھلیاں پئین۔ ملک نصراللہ مجوٹھا، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے تے اس دے گھر والاں کوں صبر جمیل عطا فرماوے۔ کیݙا سوہݨا جوان ہے۔ اوندے کول موٹر سائیکل چھکا نے 125، اوکوں ست فائر مارے نے، ست فائر۔ بازار چلدا پئے لوکاں دی موجودگی دے وچ۔ اوں شاید اے ݙسائے، سوچا ہوسی کہ یار بازار چلدا پئے، لوک آندے ویندے پئن، تے میکوں جیڑھا ہے نا بھئی، اتھاں جو بازار دے وچ موٹر سائیکل کھسیندے پئن تاں کوئی نہ کوئی میݙا ساتھ ݙیسی، لیکن اوندا ساتھ کائیں نہیں ݙتا۔ فائر مارا نے، اس کوں شہید کر کے تے موٹر سائیکل گھن کے لڳے ڳئے۔ کیا ایندے تے آواز اٹھاوݨا شیطانگی ہے؟ مظفر گڑھ دے وچ ہک صحافی کوں، روزنامہ خبریں دا صحافی ہے، اوکوں شہید کر ݙتا ڳیا۔ صرف سچ لکھݨ دی سزا ݙتی ڳئی ہے۔ کیا اوندے تے آواز اٹھاوݨ شیطانگی ہے؟ پچھلے ݙیہاڑاں دے وچ ڈی جی خان دے وچ ہک عورت نے اپݨے بھانجی تے بھانجاں کوں زخمی کیتا ہے، جیندے وچ بھانجی جیندا ناں مصباح ہئی، او پہلے فوت تھی ڳئی ہے۔ کل اوندا بھانجا رضوان، جیندی گردن تقریباً کٹی ہوئی ہے، کل او وی فوت تھی ڳیا۔ کیا ایندے تے آواز اٹھاوݨا شیطانگی ہے؟ اے ہݨ ݙو ݙیہاڑے پہلے ہک بندہ دبئی رہندا ہئی، اس اپݨی بیوی کوں طلاق ݙتی ہے۔ اس بیوی اپݨے جیکوں طلاق ملی ہے، اس اپݨیاں ݙو ٻچیاں کوں، ہک 14 سال دی ہئی، ہک 12 سال دی، انہاں کوں گندم وچ رکھݨ والیاں گولیاں ݙتیاں تے آپ ہی کھادیاں نے۔ اوں آپ خودکشی کیتی، اپݨیاں ݙو ٻچیاں کوں ہی مارس۔ کیا اس معاملے کوں ہائی لائٹ کرݨا اے شیطانگی ہے؟ اے پچھلے ݙینہاں ڈی جی خان دے وچ ݙو پیو پتر قتل تھئے، محمد اقبال تے اوندا بیٹا اسد اقبال۔ کیا انہاں تے آواز اٹھاوݨ شیطانگی ہے؟ ایویں لا تعداد واقعات ہیں۔ اگر میرے بھائی، اگر تہاکوں اے شیطانگی لڳدی ہے تاں میں اے کم کریندا رہساں۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھلے تبلیغ کریندے ہن تاں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں بڑی اذیت ݙتی ویندی ہے، پتھر مارے ویندے ہن، لہو لہان تھی ویندے ہن، لیکن انہاں سچائی دا رستہ نہیں چھوڑا۔ میکوں فخر ہے کہ میں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت چوں ہاں، اور انشاءاللہ میں انہاں دے نقش قدم تے چلݨ دی کوشش کریندا رہنا اور انشاءاللہ کریندا رہساں۔ اس بیڈ کمنٹس نال میکوں فرق نہیں پوندا۔ فرق میکوں کتنا پوندا ہے؟ صرف اتنا پوندا ہے کہ میݙے بیٹے، میݙے بھائی، میݙے رشتہ دار جیڑھے او کمنٹس پڑھدن نا، او میکوں آہدن بھئی یار توں چھوڑ ݙے، ویڈیو بݨاوݨی چھوڑ ݙے، اے معاشرے کوں انہاں دے حال تے چھوڑ ݙے۔ ہݨ تساں آپ دوستو ݙسو، میݙی ویڈیوز ݙیہدے وے، کیا میں ایندے وچ شیطانگی دا کوئی عمل ہوندا ہے؟ میں تے ہک شریف آدمی ہاں، زندگی گزاری بیٹھاں، 60 سال دا تھیوݨ والا۔ اپݨے جیڑھے میݙے زندگی دے تجربات ہن، میں او تہاݙے نال شیئر کرینداں۔ بہرحال، اللہ پاک اس بھائی کوں، دوست کوں خوش رکھے۔ ساݙی اس بھائی تے دوست کول ایہا گزارش ہے کہ بھائی جان، اگر تہاکوں میݙی ویڈیو پسند نہیں آندی تے تساں میݙے چینل کوں نہ ݙٹھا کرو، میݙی ویڈیو کوں نہ ݙٹھا کرو، کوئی مسئلہ ہی کونی۔ ماشاءاللہ میݙے اتنے سبسکرائبر ہن، تساں دوست میݙی ویڈیوز ݙیہدے وے کہ میں سلام توں بعد ڈائریکٹ ویڈیو میں بݨاوݨا شروع کر ݙینداں۔ میں اڄ تک کہیں دوست کوں نہیں آکھا کہ میݙے چینل کوں سبسکرائب کرو، میکوں لائک کرو، شیئر کرو، گھنٹی دا بٹن دباؤ، کہیں کوں کݙاں کوئی ڳالھ ہی میں نہیں آکھی۔ جیڑھے ساݙے مہربان دوست ہن، جنہاں کوں میرا پروگرام اچھا لڳدا ہے، میریاں ڳالھیں اچھیاں لڳدیاں ہن، او سبسکرائب وی کریندن، میݙی ویڈیوز وی ݙیہدن، ماشاءاللہ ویوز وی میݙے ٹھیک ہن، ماشاءاللہ میرا چینل وی مونیٹائز ہے۔ لیکن یار، کمنٹس کرݨ واسطے جیڑھا نا کوئی تھوڑی جیہاں سوچا کرو۔ اے ہک ویڈیو ایویں نہیں بݨدی جو بھئی ہک بندہ آ کے سامݨے ٻہہ ڳئے تے اس آ کے ویڈیو چھک ݙتی۔ انج نہیں ہوندا۔ ساکوں ویڈیو بݨاوݨ واسطے جیڑھے بھائی یوٹیوب دے اتے کم کریندن یا ویڈیوز بݨیندن، انہاں کوں پتہ ہے کہ ساکوں پہلے اساں سرچ کریندے ہیں، نیٹ تے سرچ کریندے ہیں، یاراں دوستاں کول پچھدے ہیں، خدا نخواستہ کتھے وقوعہ تھی ونڄے تے اتھاں دوستاں نال رابطہ کریندے ہیں، انہاں کول ساری معلومات کٹھی کریندے ہیں۔ وت پوری تصدیق کر کے ویڈیو بݨاوݨی پوندی ہے۔ ایویں نہیں ہوندا جو بھئی جیڑھا نا بندہ ویڈیو بݨا ݙیوے، جو کل کوں جیندے تے اساں ویڈیو بݨیندے پئے انہاں دے دل آزاری تاں نہ تھیوے نا۔ تو دوستو، میݙی گزارش اے ہے کہ اے بیڈ کمنٹس کہیں دی ویڈیو تے، میݙی نہیں، کوئی بھی بندہ اوندے تے بیڈ کمنٹس نہ کرو یار۔ تنقید کرو، اگر او تہاکوں اوندے وچ کوئی چیز محسوس تھیندی پئی کہ اتھاں او غلط ہے بندہ، اوندے تے تنقید کرو کہ یار تساں جیڑھا نا اے چیز انج نہیں تے انج آئی۔ اوندی بندے کوں خوشی تھیندی ہے کہ یار میں ہک چیز تے میکوں علم وچ کون ہئی، میݙے نالج وچ کون ہئی، تے ہک دوست جیڑھا نا میݙی تصحیح کیتی ہے۔ تے بھائی جان، کمنٹس ݙیوݨ واسطے تھوڑا جتنا ساݙا خیال رکھا کرو جا۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔